مزمور 70. خوداوندا، دئر نوکون. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. داوودٚ مزمورٚ یادگارٚ ره. خودایا، می نجاتٚ وسی عجله بوکون. ای خوداوند، هرچه زودتر مره کمک بوکون. اوشأنی کی خوأییدی مره بوکوشید، شرمنده و خجالت‌زده بیبید. اوشأنی کی آرزو دأریدی می زندگی تیره و تار ببه، اوشأن وأگردید و رسوا بیبید. اوشأنی کی مره رخشنه گیریدی، خجالت خوردنٚ وسی وأگردید خوشأنٚ جا سر. ولی اوشأنی کی تی دونبال گردیدی، تی مره شاد بیبید و ذوق بوکونید. اوشأنی کی تی نجاتَ دوست دأریدی، هی بیگید: خودا عظیم ایسه. ولی من ستم بیده و فقیرم. خودایا، خودایا، هرچه زودتر می ورجه بیه. تو کی مره کمک کونی و خلاص کونی. ای خوداوند، دئر نوکون.